جئیں ویلے وصال دا موضع دے وچ اعلان تھئے، جئیں ویلے وصال دا موضع دے وچ اعلان تھئے، سݨ کے حاجی صاحب دے نکھڑݨ دا ٻہوں ارمان تھئے۔ جئیں ویلے وصال دا موضع دے وچ اعلان تھئے، سݨ کے حاجی صاحب دے نکھڑݨ دا ٻہوں ارمان تھئے۔ جئیں ویلے وصال دا موضع دے وچ اعلان تھئے، ہر کہیں دے نال کھل ہس کے الیندا حاجی، ہر کہیں دے نال کھل ہس کے الیندا حاجی، ہر خوشی تے ہر غمی تے بھڄ کے ویندا حاجی۔ خاص کر ساݙے علاقے کوں وݙا نقصان تھئے۔ سݨ کے حاجی صاحب دے نکھڑݨ دا ٻہوں ارمان تھئے۔ جئیں ویلے وصال دا موضع دے وچ اعلان، ݙکھ دا مارا کوئی آوے ہا ݙکھ ونڈیندا حاجی، ݙکھ دا مارا کوئی آوے ہا ݙکھ ونڈیندا حاجی، ٻلہا کے اپݨے نال روٹی ٻئے کھویندا حاجی۔ مہمان نواز ٻہوں چنڳا ہݨ رب دا ونڄ مہمان تھئے۔ مہمان نواز ٻہوں چنڳا ہݨ رب دا ونڄ مہمان تھئے۔ سݨ کے حاجی صاحب دے نکھڑݨ دا ٻہوں ارمان تھئے۔ جئیں ویلے وصال دا موضع دے وچ اعلان تھئے، خلق خدا ماندی نہ ہئی سردار دے جنازے تے، خلق خدا ماندی نہ ہئی سردار دے جنازے تے، چھوٹا ولا شامل تھئے غمخوار دے جنازے تے۔ ایݙے وݙے جنازے تے اسمان وی حیران تھئے۔ ایݙے وݙے جنازے تے اسمان وی حیران تھئے۔ سݨ کے حاجی صاحب دے نکھڑݨ دا ٻہوں ارمان تھئے۔ جئیں ویلے وصال دا موضع دے وچ اعلان تھئے، کیا خوب ہن تیݙا ادائیں جنت دے وچ مسکن ہووی۔ کیا خوب ہن تیݙا ادائیں مسکن دے وچ جنت ہووی۔ ݙینہہ رات منگدے ہیں دعائیں جنت دے وچ مسکن ہووی۔ حاجی تیݙی بخشش کیتے کتلا ختم قرآن تھئے۔ حاجی تیݙی بخشش کیتے کتلا ختم قرآن تھئے۔ سݨ کے حاجی صاحب دے نکھڑݨ دا ٻہوں ارمان تھئے۔ جئیں ویلے آخری مقطع سی۔ حیرت پیالہ موت دا ہر ہک بشر نے پیوݨے۔ حیرت پیالہ موت دا ہر ہک بشر نے پیوݨے۔ مر کے ولا ول جیوݨے، حاضر خدا دے تھیوݨے۔ مر کے ولا ول جیوݨے، حاضر خدا خدا دے تھیوݨ۔ اللہ دے پیارے پاک مرسل دا ایہو فرمان تھئے۔ اللہ دے پیارے پاک مرسل دا ایہو فرمان تھئے۔ سݨ کے حاجی صاحب دے نکھڑݨ دا ٻہوں ارمان تھئے۔ جئیں ویلے وصال دا کوہل دے وچ اعلان۔